بھی شیر ہوتے ہیں۔ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہم ہیں دوہری اذیت کے گرفتار مسافر، ہم ہیں دوہری اذیت کے گرفتار مسافر، پاؤں بھی شل ہیں اور شوق سفر بھی نہیں جاتا۔ گرامی قدر میزبانان پروگرام چوہدری طارق صاحب، حاجی گلفراز صاحب و جملہ اہلیان کٹھار ڈڈیال سنڈل۔ آپ کو کیسے بتاؤں کہ رہے گی کب تک کتاب سادہ، کبھی تو آغاز باب ہوگا۔ جنہوں نے بستیاں اجاڑ ڈالی، کبھی تو ان کا حساب ہوگا۔ سکوت صحرا کے بسنے والو، بدلتی رتوں کے مزاج سمجھو، جو آج کا موسم سکون سے گزرا تو کل کا موسم خراب ہوگا۔ گئے وہ دن، گئے وہ دن جب ہر ستم کو ادائے محبوب سمجھ کر چپ تھے، اب اٹھے گی اینٹ تو پتھر اس کا جواب ہوگا، پتھر اس کا جواب ہوگا۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ تیرے جان نثار۔ بہت شکریہ۔ ایک نعرہ لگاؤں گا، میں کہوں گا حکمرانو دیکھ لو، آپ نے کہنا ہے ہم تمہاری موت ہیں۔ حکمرانو دیکھ لو، حکمرانو دیکھ لو، حکمرانو دیکھ لو، سہولت کارو دیکھ لو، وظیفہ خورو دیکھ لو، رشوت خورو دیکھ لو، رشوت خورو دیکھ لو، حکمرانو دیکھ لو، فتح کسان متحد۔ یہ غیور، یہ زندہ دل، عظیم زحمت کار عبدالحفیظ بابر صاحب سے میری گزارش ہے کہ وہ مائک پر تشریف لائیں۔ ویلکم، موسٹ ویلکم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بزرگو، جڑے اساں نوجواناں نے سراں نا تاج ہے تساں سارے، بالخصوص نوجوان، بالخصوص اہلیان کٹھار، بالخصوص اہلیان ڈڈیال، جڑے اتھا اپنی دھرتی وچ رہنے ہو، بیرون ملک ہو، میں پوری صرف آزاد کشمیر نہیں بلکہ ریاست جموں و کشمیر پوری نی طرفوں تساں کی سلام پیش کر رہا ہوں۔ تو ترے گلاں صرف میں باساں، جڑیاں ساڑے اس معاشرے وچ ایک 6-7 سالاں نا بچہ جڑا نا، اس کی گھروں سیکھنے واسطے لبھیاں، تے گلاں ترے چارے گل دسیاں۔ اساں ایہہ گل آخنے رہے ہاں، ایہہ سیانے لوکاں نا قول آ تے ساڑے بچانے نے ایہہ سیانے کھان پائی گئے۔ ترے گلاں ماڑی اکھی نے سامنے غلط ثابت ہوئی چکیاں۔ او میں گلاں وی کرساں، میرے نال جتنے بھی شہر تو مہمان ہیں، ساڑے شیراں نے صاحب ہے، میں انہاں کی بھی ویلکم آخنا۔ تساں نی آن پہچان خواجہ مہران، اللہ پاک انہاں کی ہور ہمت تے حوصلہ عطا فرمان۔ پہلی گل تو یہ ہے کہ حسب دستور جس طرح سیاسی سٹیجاں نا ایک رواج رہیا کہ ٹائم نی بڑی کمی ہے، ساڑے استاد بھی اتھے بیٹھے، تاریخ شاہد اس گل نی، ہر اس قوم ترقی کیتی جس ٹائم نا خیال رکھیا۔ میں بالخصوص ایکشن کمیٹی نے جتنے ممبران ہیں، انہاں کو میں ضرور گزارش کرساں کہ جس جگہ بھی تساں کی محبتاں نال بلایا جائے، تساں اس پنڈال وچ 10 منٹ پہلے پہنچنا۔ جیڑا ٹائم ہوسی اس تو 10 منٹ پہلے تساں پہنچنا۔ تساں نی محبتاں جیڑیاں او سری اکھی اپنیاں، لیکن اسے ریت رواج ہے۔ اساں کی 77 سال سنبھالی رکھیا۔ اج کوئی بھی بندہ جڑا جس نا تعلق کشمیر نال نہ ہوئے، پاکستان نال بھی نہ ہوئے، بلکہ اس براعظم نال نہ ہوئے، کوئی باہری دنیا نا بندہ ہوئے، اس کی بندہ سوشل میڈیا پر دسے نا، اساں ایک فنکشن رکھیا، تو وہ پوچھا، "یہ فنکشن کیاں رکھیا سی؟" تو ظاہر ہے بندہ اس کی جلے دسی سمجھاسی تے آخسی بھئی اساں، ساڑے کوئی بنیادی حقوق سے، 77 سالاں تو بعد اساں بنیادی حقوق گھندے۔ وہ اگوں پتہ نہیں سر کیا آخسی، وہ سمجھ آلا۔ وہ آخسی 77 سال تساں ستے رہے ہو۔ وہ تو یہ جواب دیسی نا، تے جواب بننا بھی یہ ہے، 77 سال اساں غلطیاں کیتیاں۔ تو ہن اللہ نا شکر ادا کرنا چاہیے، تو ہن غلطیاں دہرانیاں نہیں۔ گلاں تے ترے جڑیاں ضروری ہیں، ایک تو یہ پانا چاہنا، ہن جس ویلے میں سیاہ صاحب نے دفتر نکلتا، سارے پلازے نال ایک پلازہ سا، اتھے اگ لگی سی۔ میں زندہ نہ نکل آسی، میں کہا فائر بریگیڈ بلاؤ، ایسا فائر بریگیڈ تو کوئی نہیں۔ میں کہا کوئی ہور راجپوت بنتے رہو، چودھری بھی بنو، سردار بھی بنو۔ 77 سال گزری گئے، پلازے اگ لگی، فائر بریگیڈ گیا ہے۔ تے تھے اساں بہوں بڑے راجے صاحب بھی ہاں، چودھری صاحب بھی ہاں، سردار صاحب بھی ہاں، ملک صاحب بھی ہاں، مغل صاحب بھی ہاں، خواجہ صاحب بھی۔ اے جڑا صاحب آنا، بلا وجہ والا، اسا دبا کے داسا۔ ماڑے سامنے بڑے اللہ جس ویلے چاہ بنائی ہوئے۔ یہ گل جنہیں گھروں ایک بچہ پوچھنا ہونا، اس نے دماغ چ فٹ ہوئی جانی، تو بس وہ ساری زندگی یہ لفظ دہرانا رہنا۔ پھر ایک اور گل بڑی مشہور رہی کہ سارا کم ہے صرف اذان دینی۔ تے سچی گل ہی، ساڑا کم خالی اذان دینی نہیں سی۔ ساڑا کم سا اذان بھی دینا، مسجد وچ بندیاں کی آننا، صف کی پوری کرنی تے اگے کھڑی جماعت کرانا، جیڑی ایکشن کمیٹی ہن اگے کھڑی تے جماعت کرائی۔ اور نوجواناں ریاست کی آزاد کشمیر نے کونے کونے کے لوگاں اپنا خون دینا تے آبیاری کیتی سی۔ اے دو مثالاں گل ہوئی گئیاں۔ تری ایک بڑی مشہور رہی، ساڑے والدین گھراں چ آخنے رہے، اے بچہ مڑا اللہ کرے جینا جلنا دا بھاویں منگی دا کھاندا ہے۔ لیکن نوجواناں انہاں آخیا، جیساں مرساں حق پتر جڑا ساڑا حق کھانے انہاں کول کھساں، منگی دا نہ کھانا۔ اے کچھ غلط مثالاں ساڑے اس معاشرے چ مشہور رہیاں، جنہاں نی وجہ سے میں سمجھنا جڑے نوجوان ہیں نا، بالخصوص اے 30 سالاں دی تھلے تھلے، میں ہوں 45 سالاں چ، انہاں نا قصور کوئی نہیں ہے، ماڑا قصور آ۔ اے ماڑا قصور آ کہ جس ویلے عین جوانی نا ٹائم تھا، اس ویلے میں کوئی کردار ایسا نہ ادا کری سکیا، اپنے ملک واسطے، اپنی ریاست واسطے، اس قوم واسطے کوئی کردار ادا نہ کری سکیا۔ لیکن انشاءاللہ ہن نہ اج نہ کوئی بزرگ اے پچھلیاں غلطیاں دہران لگے، نہ کوئی نوجوان دہران لگا۔ اس گلا نا وعدہ کرسو سارے۔ ایک قوم بنی تے رہسو، اللہ پاک سارے کی قائم قائم رکھے۔ میں دو میں جدا پہ آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ میری جان وطن پہ نثار ہو، مجھے زندگی کی دعا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ میری وادیاں ہیں لہو لہو، پھرے اجنبی میرے گو بگو۔ نہ چلے گا ظلم کا راج اب، یہاں بھیڑیوں کو جگہ نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ مجھے دشمنوں کا تو ڈر نہیں، میرے سامنے ہے وہ جو بھی ہے۔ میری آستین جو چھپ سکے، مجھے دوست ایسا خدا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ مجھے واپسی کی صلاح نہ دے، مجھے اور نہ کوئی بھی نام دے، میں کشمیر ہوں، کشمیر ہوں۔ مجھے اور نہ کوئی بھی نام دے، میں کشمیر ہوں، کشمیر ہوں۔ مجھے اور جو کوئی رنگ دے، مجھے کوئی ایسی قبا نہ دے، میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ وہی دشمنوں کی ہے دہشتیں، وہی دوستوں کی ہے لوریاں۔ وہی دشمنوں کی ہے دہشتیں، وہی دوستوں کی ہے لوریاں۔ میرے ہم وطن رہو جاگتے، کہیں پھر سے کوئی سنا نہ دے۔ میں جلا کے آیا ہوں کشتیاں، مجھے واپسی کی صلاح نہ دے۔ آواز دے، آواز دے، آواز دے۔ فتح کسے مفت ہے، فتح کسے مفت ہے۔ یہ ہمارا مہربانی۔ ہماری جان، ہمارا جوان، ہمارا مان، خواجہ مہران، خواجہ مہران کو میں مائک کا دعوت دیتا ہوں۔ تمام دوستوں سے ریکویسٹ ہے، تالیوں کی گونج میں ویلکم کیجیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے یہ جڑی ڈڈیال نی ریڑھ نی ہڈی ہے، جس کی کٹھاڑ آخیا جانا ہے، میں اس کٹھاڑ کی سلام پیش کرنا دو ہتھاں نال کہ اس مان رکھیا پورے ڈڈیال نا۔ اس کٹھاڑ پورے ڈڈیال نا مان رکھیا اور اج پوری دنیا وچ ڈڈیال نی عزت ہے، پوری دنیا وچ۔ مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا۔ مالاں والے سخی نہیں ہوندے، سخیاں مال نہیں ہوندا۔ اتھے اتھے دوواں جہاناں اندر سخی کنگال نہیں ہوندا۔ اے چیز ثابت کیتی اس کٹھاڑ نی دھرتی نے ساڑے عظیم ساتھی چوہدری طارق صاحب اے چیز ثابت کری کے دسی ہے کہ مالاں نال یاریاں نہیں پلنیاں، یاریاں غیرت نال پلنیاں نے، یاریاں اتفاق نال، اتحاد نال پلنیاں، ثابت کیتا۔ اور اج اساں کی پورے آزاد کشمیر وچ سر چائی گئے، پوری دنیا وچ ساڑے کشمیری جڑے یو کے بیٹھے ہوئے سر چائی گئے۔ اج ہر بندے اگے بڑی خوشی نال، بڑی دلیری نال اگر بہنے تو او اس کٹھاڑ نا اس نے وچ بہت بڑا ہتھ ہے۔ لوک ہوئی چکیاں، ٹائم بڑا مختصر ہے۔ جیڑی گل اس تو پہلے بھی میں ہر جگہ دہرا رہا ہاں کہ تساں کی اے شکل ووٹاں واسطے نہیں ملن لگی۔ ہاں، جنہاں کی تساں ووٹ دینے ہو پے، انہاں نے گریباناں کی پوڑنے واسطے اے شکل سے ہر جگہ ملتی ہے۔ اے یاد رکھو، جنہاں پچھلے 70 سال تو اج بھی صرف اور صرف ساڑیاں ماتماں پر خالی اچھی کے دعائے خیر کری گئے۔ اساں نا ہمدرد جڑے لوگ سمجھنے پے، ہن ٹائم آئی گیا، انہاں نے گریبان پکڑا اور انہاں کی فارچونر تو تھلے لا اور انہاں کی اوقات دساں کہ تساں نی اوقات کیا ہے۔ یہ یاد رکھو، ہن وقت آئی گیا۔ فضیل بھائی تے نعرہ ماریا تساں نے سامنے، تساں اس نا جواب دتا کہ اساں ہن حکمراناں نی موت آں، موت بنی گیا ہن دساں، جان تو نہیں مارنا، زخم نہیں دینا، ذلیل اتنا کرنا ہے، غیرت اتنی اک جگانی ہے کہ وہ اپنے گھراں وچ بھی اگر بڑن تو اس دیاں بچیاں، انہاں نے بچے، انہاں کی سوال یہ کرن کہ تساں ایم ایل اے بنائی کے لوکاں بھیجیا سی اور جلے ڈڈیال پر شیل ہوئے، جلے ڈڈیال دیاں 31 بچیاں ہسپتالاں وچ ایڈمٹ سن، جلے چار دیواری پامال ہوئی، جلے بزرگاں نے گلیاں پر ہتھ گئے، الے تساں کتھا مری گئے سو، الے تساں کیاں خالی اپنے پریس کانفرنساں، اپنے بند کمریاں وچ کری کے، فیس بک پر ایک مزاحمت دئی کے اپنے لوکاں کی سیٹسفائی کری سکنے ہو؟ نہیں کری سکنے ہو۔ روڈ پر اچھنا پیسی۔ ہن روڈ پر احتساب ہوسی۔ اور پچھلے 11 ماہ نی روڈ نی محنت چیک کرو۔ لوکاں اتھے ایہہ گلاں پروپیگنڈے نال پھیلائیاں سن کہ تساں کی جیویاں بیچنیاں پیسن۔ اج میں سوچنا آں، او لوک ایہہ بجلی سستی استعمال کرسن، ایہہ بجلی سستی استعمال کرسن، جیہڑی 11 مہینے تو بعد ایہہ ڈڈیال نا نوجوان اٹھیا سی، ایہہ جیہڑا اج اتھا موجود ہے تساں نی اکھاں نے سامنے، ایہہ نوجوان اٹھی کے گئے سن، انہاں اپنا حق گھنی کے ڈڈیال واپس مڑے سن۔ انہاں ایہہ دعویٰ کیتا سی پونچھ نے اندر بڑنے تو پہلے۔ طارق صاحب، حاجی صاحب اتھے نال سن ماڑے، اساں ایہہ دعویٰ کیتا سی، اگر حق گھنی کے واپس نہ گئے آں، واللہ بلاکاں نے پل تو تھلے چھالاں مارنیاں منظور ہے، تو ڈڈیال اساں نہ اچھے۔ اساں دعویٰ کیتا سی، پونچھ نی دھرتی نے اندر بڑنے ہو، اور پونچھ رہے کہ ایہہ بایا سی کہ پونچھ لیو، اگر کھلسو تے ٹھیک ہے، نہ کھلسو، اساں ایہہ عمل کرساں اور پوری دنیا کی دساں، ایہہ جیہڑا نعرہ ماریا گیا، ہم ایک ہیں، غلط ہے۔ لوکو، ہر جگہ ایہہ چیزاں ثابت ہوئی چکیاں نے کہ ساڑے جتنے بھی روایتی سیاستدان ہیں، انہاں صرف اور صرف انگلینڈ تو چندے کھانے تو علاوہ ککھ بھی نہیں کیتا۔ ساڑے جتنے روایتی سیاستدان ہیں، اج ڈڈیال بھی جیہڑے موجود ہیں، ایہہ جیہڑا اظہر صادق ہے، اظہر صادق نے ذاتی گنڈے، او موجود سن فارچونر وچ، او موجود سن ویگو ڈالے وچ، جنہاں فائر مارے، لوکاں غریباں پر فائر کیتے سدھے سدھے۔ اج بھی جسلے انتظامیہ نال گل ہوئی ہے، میں اس کی ایہہ گل پائی ہے کہ سب تو پہلے اگر پرچہ دینا ہے، اظہر صادق پر دے اور اس کو بعد اس سہیلے پر دے، کالی مانی پر دے۔ ایک نوجوان پر انگل چائی نے تساں، ایک نوجوان پر ہتھ پایا نے اگر، تے اس کو بعد اے نوجوان کی اساں ٹھالساں اور یقین کرو، ایسا لائحہ عمل دیساں، نہ اٹ بچن لگی تھانے نی تے نہ اے جتنے رشوت خور دفتر نے بچن لگے۔ اوپنلی اے چیلنج ہے انہاں نال۔ اور دوسری بات، اج مکی آخیا گیا کہ تساں سخت لہجہ استعمال کرنے ہو۔ اے ریڈ تاں پنجاب وچ بھی ہوئے، اے ریڈ تاں عمران خان پر بھی ہوئے، اے ریڈ تاں نواز شریف نے گھر بھی ہوئے، اے ریڈ تاں بلوچستان وچ بھی ہوئے، اور اس نے جواب وچ صرف میں ایک گل پائی ہے انہاں کی، میں اے غیرت مند کشمیریاں نا شہر ہے، اس نے پر ریڈ، ساڑی غیرت پر ہتھ آیا، ہن اے ہتھ تروڑساں۔ اے نہ پنجاب ہے، نہ بلوچستان ہے، نہ اے نواز شریف نا حلقہ ہے، نہ اے عمران خان نا حلقہ ہے، اے کشمیریاں نا علاقہ ہے اور غیرت مند کشمیری اتھا جب تک زندہ نا، تب تک اپنی چار دیواری نا پہرا دیسن۔ اے واحد او کشمیری ہیں، اے واحد او کشمیری ہیں، اپنیاں ماواں بھیناں کی گھر کہیں کے نکلے نے، نہیں تے کئی سیاستدان اپنی عزتاں کی استعمال کرنے نے۔ اے او کشمیری ہیں، اپنیاں ماواں بھیناں کی اپنی پردے وچ رکھی کے اس مارچ کی کامیاب کیتا ہے۔ اساں کوئی چھوٹے ہتھیار نہیں چائے۔ اور اے جڑے ہتھیار چانے دیاں گلاں کرنے، جس اساں ہتھیار چائی گئے، انہاں کی جگہ نہیں ملن لگی، نسنے نی اور چھپنے نی، اے گل یاد رکھی گنو حکمرانو۔ کل نا احتجاج ہے اس حوالے نال، 27 مئی کے احتجاج رکھیا، پرامن احتجاج ہے، پرامن تحریک ہے 11 ماہ تو۔ جس اس کی پرتشدد بنایا، انہاں کی کٹگھرے وچ آننے واسطے اے احتجاج رکھیا۔ لوکو، بجلی اگر لبھی سکنی ہے، آٹا اگر لبھی سکنا ہے، اس کرپشن نا خاتمہ بھی اساں کرنا ہے۔ اور اے جڑے ساڑے نوکر ہیں، ساڑے دفتراں وچ جنہاں قبضہ کری بیٹھے ہوئے ہیں، انہاں کی بھی ہن ٹھالنا ساڑا کم ہے۔ اے تاں ہوسی، اتحاد ہوسی ہے۔ اے تاں ہوسی، اتحاد ہوسی۔ کوئی بھی بزرگ، کوئی بھی بندہ انہاں نوسر بازاں کی 500 روپیہ دئی کے فرد نمبر نہیں کڈھانا۔ کدے بھی انہاں کی رشوت دئی کے، گل تساں تہیا کرو، اور اس گلا نے میں تہیا کرنا ہے۔ اگر تساں نا فرد نمبر نہ لبھا تے انہاں نا پھر دفتر بھی نہیں لبھن لگا انشاءاللہ تعالیٰ۔ پیسے نہیں انہاں کی دینے، رشوت نہیں دینی، نوکراں کم کرانا ہے اسے تے، جس طرح گھر مالا ڈنگراں نے نوکر رکھیا ہونا ہے، جڑا منجھاں چونا ہے، جڑا اتھے ملازمت کرنا ہے گھرے وچ، اسے طرح اے نوکر بھرتی ہوئے ہوئے نے، انہاں کی اسے حد تک رکھیا جائے۔ اور جتنے بھی پولیس ملازم انہاں مروائے ہیں، یقین کرو، انہاں کی راتی کھانا نہیں لبھا۔ او اس ویلے بھی جڑی اذیت نا شکار ہوئے پولیس ملازم، او سب تساں وچوں ہیں، انہاں نا بالکل خیال رکھو۔ انہاں افسراں انہاں کی مروایا۔ ہن پولیس ملازم ہی اج مجبور ہوئی گئے احتجاج کرنے پر، کوٹلی احتجاج کرنے پے ہو، اس وجہ تو کرنے پے کہ ساڑے ملازماں اساں کی مروایا۔ پولیس ملازماں کی کھانا تک نہیں ملیا، پولیس ملازماں کی سویرے ناشتہ نہیں ملیا اور روڈ پر چاڑھی دتا گیا، عوام کی سامنے کری اوڑیا نے۔ اور اے انہاں کی سمجھ آئی گئی ہے، اے ڈڈیال، اے سہنسہ، اے میرپور، اے پونچھ، اے مظفرآباد، اے نیلم، اے ہٹیاں والا، اے سارے لوک ہک جند ہک جان نی مانند نے، کدے بھی کری نہیں سکنے۔ ہن ساڑے پر پروپیگنڈا ہی کیتا جانا پیا۔ اے جڑا اظہر صادق ڈڈیال وچ آیا نا، اے پروپیگنڈا کرنا، جتھے مکی لبسی، اج ماڑے ہتھوں بچی گیا، جتھے توں مکی لبسیں اظہر صادق، تیری گڈی میں روکساں، تسی تھلے لاہساں، اور تیرے سوال ہی کرساں۔ میرے کول تیار رہنا ہے۔ کوئی ڈائیلاگ نہ میں مارنا، میں کوئی ڈائیلاگ نہ مارنا۔ ایک باری میں کھلی کے گل آخی سی، تے سیڑھیاں مچھاں تھلے کرساں۔ پوری دنیا وچ فون آئے، تو کیا بنا ہے؟ لیکن او رب تعالیٰ کی پتہ سی اس نی نیت خالص ہے۔ اے ذاتیات پر تاں جانا پیا، کیونکہ او حرام ٹوپی کرنا پیا۔ اور اللہ تعالیٰ تو کوئی سی مدد بھیجی، ایسے فرشتے بھیجے، اس کی مچھ تھلے ہوئی یا کوئی نہیں ہوئی، اس کی لتر پے یا کوئی نہیں پے، کیاں پے؟ کیونکہ او کرپٹ ہے۔ ایک کرپٹ نظام نا حصہ ہے۔ اس طرح اس اظہر صادق کی میں آیا، اگر تو اسمبلی ممبر تو کی اساں لوکاں بنایا، ماڑا ذاتی خود نہ ووٹ گیا اس کی۔ اگر تو کی اساں بنائی کے اسمبلی وچ بھیجا، تو ساڑی نمائندگی کرنے نے بجائے تو بیوروکریسی نے تھلے لیٹی رہے، تو بیوروکریسی نے تھلے لیٹنے نا زیادہ سواد ہے۔ ہن تھلوں نکل، عوام نے تھلے ایسے تو جلدی جلدی انشاءاللہ تعالیٰ۔ اور ایک گل یاد رکھے، اے کوئی ڈائیلاگ نہیں، کوئی ورگا نہیں، اے بالکل حقائق پر گل ہے کہ ساڑا ڈڈیال کون ہویا۔ اس منسٹر نے ذاتی بندے سے فائر مارنے وچ، انہاں پر قانونی کارروائی کراؤ۔ اے تساں لوک جڑسو، ملسو، 27 تاریخ نکلی کے کل نا دن ہے، پیغام دیو، اگلی جڑی کال ہوسی، انشاءاللہ تعالیٰ پوری ریاست نے لوک نکلسن، پھر انہاں چ تھانے وچ جگہ نہیں ہون لگی، اتنے بندے انہاں نے طوفان نی طرح آنسن انشاءاللہ تعالیٰ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ خواجہ میران تیرے جان نثار۔ اللہ سب سارے کی سلامت رکھے۔ اور وقت نماز آیا ہے، ٹھیک ہے، تساں کو جلے اچھا آیا، میں گلاں بانا آیا، پھر ماڑی بریک نہیں لگنی، میں بانا ہی رہواں۔ وقت قریب ہے نماز نا، ایک چیز نا خاص خیال رکھے۔ جڑا نعرہ لالے ماریا، اس کی محبتاں نا بہت شکریہ۔ میران کی ایک ایسا سمبل مت بناؤ کہ ایک چار دیواری نے اندر محدود ہوئی جائے۔ ہر انسان نے اندر میران نی سوچ ہونی چاہیے ہے، ہر بزرگ نے اندر میران نا تڑپ جذبہ ہونا چاہیے ہے، اور ایک دوے نا ساتھ دے کے ملی کے ایک دوے نال ہر بندہ اس محاذ پر جنگ کرے کہ اساں بیسیکلی مسلمان ہاں، اس تو علاوہ ساڑا کسے نال کوئی اور ویر نہیں ہے۔ اساں ملی کے ہر بندہ جس طرح میں تڑپنا پیا ہاں، اسے طرح مکی محدود نہ کرو انہاں نعریاں وچ، کیونکہ اگر ماڑا خالی ماڑی ذات نا نعرہ لگنا ہے، میں محدود ہوئی جانا ہے۔ اس واسطے نہ مکی تکبر وچ آنو، نہ مکی ایسے لالچ وچ آنو۔ برائے مہربانی، ہر گھر وچ میران موجود ہے، ہر گھر وچ، ہر گھر وچ موجود ہے۔ جس جڑے طوفاناں نی طرح نکلے، اس جڑے یاد کرو، او 11 مئی سی اور اپنا حق ہنی کے آیا۔ انشاءاللہ تعالیٰ اساں اتحاد وچ ہاں، متحد ہاں اور اس نظام کی بدلنے واسطے اساں کٹھے ہاں۔ انشاءاللہ تعالیٰ لڑساں، جتساں اور جتی کے دنیا کی دسساں، اے غیرت مند لوک ہیں، نہ منگنے، نہ جھکنے، نہ، صرف اور صرف ڈٹنے، اپنے حق کی خاطر ڈٹنے، اپنے غیرت کی خاطر ڈٹنے، اپنی زمین ماں کی خاطر ڈٹنے۔ اس کو علاوہ کوئی اور مقاصد نہیں ہے۔ بس اس نال الفاظ تو میں اجازت گھنساں کہ اکھیاں میٹ کے کمبن نالوں اکھیاں ہن کھول کے مریا جاوے۔ چپ رہ کے وی تے مر جانا ہے، چلیو ہن بول کے مریا جاوے۔ شاہ صاحب اسیر ہن۔ افراز شاہ صاحب کی گھروں چایا نے، ڈڈیال وچ 18 بندے چان ہوئے سن 9 مئی نے دن راتی سویرے 4 بجے۔ کتنے بندے؟ تقریباً 18 بندے ساڑے ڈڈیال وچ چان ہوئے سن۔ ٹھیک ہے، اس نے افراز شاہ موجود سن، اے آخنے کہ اساں کی جڑے ڈڈیال نے قیدی موجود ہیں اس ویلے بن خرما جیل وچ، انہاں اساں نی اتنی خدمت کیتی ہے کہ اتنی خدمت اساں کی شاید باہر بھی نہ کسے کیتی ہوسی۔ انہاں قیدیاں واسطے ایک باری تاڑیاں ماریو، کیونکہ انہاں قیدیاں انہاں نی خدمت کیتی ہے۔ اور ہن اس تو بعد گزارش ہے کہ تمام لوگ جڑے نے، او اپنا کھانا کھائی کے جاسو، اپنا نال جڑا بھی ٹائم، کیونکہ تھوڑا جہا اساں نماز بھی پڑھنی ہے، کھانا کھائی کے جاسو۔ قیدی جڑے قید کیتے ہوئے نے، انہاں کی رہا کرو، انہاں کی فوراً رہا کرو، جڑے قید ہیں۔ وہ ساڑے بھرا ہے۔ جڑے قیدی میرپور وچ نے، انہاں نا اظہار کرنے نے، اس حوالے نال ساڑا کل احتجاج بھی ہے اور ساڑا پیغام بھی ہے کہ انہاں کی رہا کروانا ہے۔ ظاہری گل ہے، رہائی ممکن ہوسی۔ تے تاں اے تحریک کامیاب ہوسی۔ اج پھل پینے ساڑے گلے وچ تے، لیکن دلے وچ تڑپ تے ہے یا نہ کہ جیل وچ ہن، او وی ساڑے ساتھی سن۔ اس واسطے اس نے پر ایفرٹ کرنی ہے۔ اور اے جڑی عوامی ایکشن کمیٹی ہے، اے صرف عوامی ہے بس، باقی کوئی نظریہ، کوئی سیاست، کوئی پروپیگنڈا، کوئی کسے نی اجارہ داری بالکل نہ مننے آں اور نہ تسلیم کرنے آں اور نہ کسے ہور کی اس نے پر ڈاکہ مارن دینے آں۔ اے عوام سٹینڈ کرسی، عوام اس عوامی ایکشن کمیٹی پر سٹینڈ کرسی۔ اور ایک چیز جڑی میں ہر واری آخنا آں، تساں عوامی ایکشن کمیٹی پر سوال کریا کرو۔ ہر ممکن کوشش بنائی، جس طرح ماڑے پر اتنے سوال ہونے سے، اے بلاں نا کیا ہوسی؟ اج انہاں کی جواب لبھی گیا نا، بلاں نا کیا ہوسی؟ جڑے اے سوال کرنے سے کہ بلاں نا کیا ہوسی، اج شاید انہاں کی اے جواب ملی گیا ہوسی کہ بلاں نا کیا ہوسی اور بلاں نا کیا ہویا۔ ہن گل اے ہے کہ اگے ودھنا ہے، سوال او کرو جڑا لاجیکلی ہوئے، سوال او کرو جڑا اگلا بندہ اس نے پر سوچے۔ بلاں پر میں سوچیا بالکل نہیں سی، تساں کی اے گل آخنا سا، ماڑے کول سٹامپ لکھائی کرو، اتھا موجود ہیں کچھ بندے، میں آخنا سا ماڑے کول سٹامپ لکھائی کرو یرا، اگر تساں کی کوئی پریشانی ہے تے۔ اس واسطے ڈٹنا ہے، جمنا ہے اور اگے ودھنا ہے اپنیاں نسلاں نی بقا نی خاطر۔ نہ ڈڈیال وچ کوئی دلاں نا ہسپتال نے لوکو، نہ ڈڈیال وچ کوئی یونیورسٹی نے لوکو، نہ ہی ڈڈیال وچ کیا پورے کشمیر وچ کوئی ایک ایئرپورٹ نے لوکو۔ اساں جتنے رسوا دنیا وچ ہاں نا، اساں جتنے رسوا ہوئی چکے ہاں نا، ساڑے کول کھونے واسطے ہن کچھ نہیں ہے۔ اگر چیزاں گھنیاں، سیاست تو پاک ایک پلیٹ فارم ملے ہے، سیاست تو پاک، نظریے تو پاک، صرف اور صرف عوامی گل ہے، پلیٹ فارم کرنا پیا ہے۔ اس واسطے تساں جڑی جاؤ، جمی جاؤ اور انہاں کی للکاری کے آخنے آں پے، آؤ میدان وچ، آؤ ٹیبل پر۔ اگر اے غیرت والا ہے اظہر صادق، اگر دیگر جتنے لوگ بلا، بلا، بلا مارنے پے، ٹیبل پر اچھی جان، اوپن چیلنج ہے اس بندے نا، جڑے میکی کل آخنے سن کلے نا بچہ ہے، جلے میں 30 سالاں نا ہویا ہے، 14 تاریخ، اس دن نوٹیفکیشن ڈڈیال کی لے کے آیا ہے۔ جس دن میں 30 سالاں نا ہویا نا، 14 تاریخ، 14 مئی کی ماڑی پیدائش ہے، 1994 نی۔ جس دن میں 30 سالاں نا ہویا نا، اس دن میں نوٹیفکیشن کی لے کے آیا ہے۔ تساں جڑے 50، 50 سال گزارے، اوپن چیلنج ہے، ٹیبل پر بہو، تساں کی میں اگا ایک دیساں، اور تساں عوام نے سامنے جواب خالی دئی اوڑو، تے یقین کرو میں اس نے پیراں کی ہتھ لائی گئے، تحریک چھوڑی دیساں۔ بڑا اوپن چیلنج ہے۔ آؤ سامنے، جڑے جڑے پراپیگنڈے کیتے نا، جڑے جڑے، اے سارے کٹھے نے۔ اے ماڑی گل یاد رکھے، اے شادیاں پر تکو کٹھے نے، اے جتھے اپنے پنڈی جانے نا، کسے ہوٹل پر فلیش مین یا دوئے تریے ہوٹل پر، اے کٹھے گلاساں پینے نے، اے کٹھے آ موجاں کرنے نے۔ اے تساں نے سامنے جدا نا، اے تساں نے سامنے کوئی دوا ہے، کوئی تریا ہے، فلانا ڈھینگا ہے، اے سارے کٹھے نے۔ سارے ایک بیچ ہے۔ جلے الیکشن ہونا، راتی فون کرنے، تو اتنے بندے پر پرچہ کرائی اور میں اتنے پر کرائی ہونا ہے، اے بندہ مسئلہ کرنا پیا، اس کے اندر کری ہونے آں، اتنے ووٹ تہاڑے ہوئی جاسن، اتنے تہاڑے ہوئی جاسن، سب ڈرامہ لگے آ۔ تے سارے کی اوپن چیلنج ہے، بیوروکریسی کی، حکومت کی، جتنے بھی دیگر ادارے جڑے ساڑی پرامن تحریک کی کچلن، اوپن چیلنج ہے۔ منڈی لوانے واسطے تیار آ بیٹھے آ، آزمائی کرو ہن، لیکن رکنا نہ، کدے بھی نہ رکنا۔ اللہ تو سارے کی سلامت رکھن، تساں وچ موجود ہاں۔ کل ملساں 27 مئی کی انشاءاللہ تعالیٰ مقبول بٹ شہید چوک۔ بیٹھو، بیٹھو، چاول کھائی کے جانا ہے، بالکل آرام نال بیٹھو۔ لوگوں کا مان۔ چودھری طارق صاحب سے ریکویسٹ ہے کہ وہ مائک پر تشریف لائیں اور دوستوں کا شکریہ ادا کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نماز نا ٹائم بھی جائی رہیا، تے میں تساں سارے لوکاں نا شکریہ ادا کرنا، اور بالخصوص اے جڑے ساڑے سٹیج پر بیٹھے ہوئے عظیم مزاحمت کار کٹھار نے لوکاں کی صرف اتنی گل باساں، اے جڑے چہرے بیٹھے سامنے سونے، انہاں سارے چہرے کی غور نال تکی گھنے۔ انہاں جگہ پر ساڑے کول سیاسی لوگ بھی اچھنے، او وی سٹیج لانے، محفلاں لانے، تاں کچھ منگنے واسطے اچھنے۔ اور اے چہرے اللہ نی مہربانی نال اے دینے واسطے آئے اور دئی تے ثابت کیتا ہے۔ انہاں لوکاں کی کدے بھی فراموش نہ کریا ہے۔ اور انہاں جھوٹیاں تے مکاراں لوکاں نے فریب وچ کدے وی نہ اچھے۔ تے میں سارے بالخصوص جڑے دکاندار ہیں کٹھاڑ نے، انہاں نا دل نیاں اتھاہ گہرائیاں نال شکریہ ادا کرنا۔ محمد مبارک وسلم وصلی علیہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ الہ العالمین، جو کلام مقدس پڑھی تیری بارگاہ صمدیت میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ اس کا ثواب نبی رحمت تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی خدمت اقدس میں ہدیتاً پیش کرتے ہیں، قبول فرما۔ جمیع امت مرحومہ کی ارواح کو ایصال کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین، خاص بالخصوص اس پاک کلام کا ثواب شہدائے عوامی حقوق تحریک کی ارواح کو ایصال کرتے ہیں، قبول فرما۔ الہ العالمین، ان کے درجات بلند فرما۔ شہدائے کشمیر کی ارواح کو ایصال کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین، ہم سب کو جذبہ شہادت سے سرشار فرما۔ الہ العالمین، شہادت کی عظمت کو سمجھنے کی توفیق عطا فرما۔